عید دا ݙینہہ آ، عیدگاہ دے وچوں بندے نکلدے پن، فقیر عیدگاہ دے ٻاہر ٻیٹھے۔ تے فقیر آہدے، عید کݙݨ؟ عید کݙݨ؟ عید کݙݨ؟ ہݨ جیڑھا عید نماز پڑھ تے ٻاہر آندے، فقیر کوں ݙیہدے، او آہدے، فقیرا، عید نماز تھیندی پئی ہے، اڄ عید ہے، توں کیا لئی ٻیٹھیں عید کݙݨ؟ او فقیر ول ݙیکھ کے آہدے، عید کݙݨ؟ عید کݙݨ؟ سارے ٻاہر ڳن، کہیں جواب نہیں ݙتا، کوئی نہیں ٻولیا۔ انہیں آکھیا، پاڳل ہے۔ تھوڑی دیر بعد میݙے کوٹ دا گھوٹ فرید ہے۔ جیڑھے ویلے آپ ٻاہر آئن نا، ایویں دید ماری ہن، سر تاں پیریں تک میݙے فرید نے ݙٹھے۔ رمز آلا رمز آلے کوں سنڄاݨ گھندے نا۔ رمز آلا۔ میݙے فرید نے ایویں ݙٹھے، ݙیکھ کے فرمائے، ہاں فقیرا، کیا آکھی؟ آکھے، عید کݙݨ؟ ہݨ سر تاں پیریں تک ہوں وی فرید کوں ݙٹھے۔ عید کݙݨ؟ میݙے فرید نے آکھے، اوئے فقیرا، یار ملے جݙݨ۔ یار ملے جݙݨ۔ ہݨ فقیر وی تاں ݙٹھی ٻیٹھا ہا نا فرید کوں، او وی تاں ڄاݨ ڳیا کون ہے۔ اوں آکھے، ول چس نہ چوں، ول ہر شے نہ پچھوں۔ آپ نے فرمایا نا، یار ملے جݙݨ۔ فوراً فقیر آکھے، یار ملے کݙݨ؟ یار ملے کݙݨ؟ اے جملہ آکھݨ دی دیر ہئی، میݙے فرید نے وی ݙٹھا۔ آپ نے فرمایا، یار تکے جݙݨ۔ فرمایا، یار ملے کݙݨ؟ میں مرے جݙݨ۔ کیا فرمایا؟ میں مرے جݙݨ۔ جیڑھے ویلے اوں سݨیا نا، میں مرے جݙݨ، فوراً فرید دی اکھ اچ اکھ پا تے آہدے، میں مرے کݙݨ؟ میں مرے کݙݨ؟ میݙے فرید نے جلال اچ آکھ تے فرمایا، او یار تکے جݙݨ، او جیڑھے ویلے یار تکیندے نا، ول او او نہیں ہوندا، یار ہی یار ہر پاسے ہوندا۔ یار ہی ہر پاسے۔ حضرت نظام الدین محبوب الہی رحمۃ اللہ علیہ آپ ٻیٹھے ہن تے مرید آ ڳیا تے آکھݨ لڳا، سوہݨیا، سارا کجھ کما شما، پیسہ کنجی، ہر شے کٹھا کر، ہک زمین دا ٹوٹا گھدا، ٻیا کجھ کائے۔ سوہݨا، رجسٹری گم تھی ڳئی، رل ڳیاں قبلہ، برباد ہو ڳیاں۔ حضرت خواجہ نظام الدین محبوب الہی رحمۃ اللہ علیہ، آپ نے وی ݙٹھا نا، آپ نے فرمایا، ولا اساں کیا کروں؟ ولا اساں کیا کروں؟ اوں آکھیا، سوہݨا، پیر ہیں، ڳلوا ݙے۔ آپ نے، اچھا، ڳلوا ݙیوں؟ آکھیا، جی ہا۔ حضرت نظام الدین محبوب الہی نے فرمایا، اگر ڳلوا ݙیوں تاں جیڑھا کجھ آکھوں کریسیں؟ جیڑھا کجھ آکھوں کریسیں؟ فوراً آہدے، سوہݨا، جیویں آکھسو اونویں کریساں۔ میں بس ول ہک کم کر، حضرت فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ دی ناں دی مٹھائی ونڈا گھنسیں؟ اوں آکھیا، بالکل ونڈا گھنساں۔ میں ونڄ ول چوتھی دکان ہئی، اتھاں کر مٹھائی والا ٻیٹھا ہوسی، ہوں کنوں ونڄ تے سدھا ونڄ، چار برفیاں گھدی آ، آپاں بابا فرید دے ناں دی مٹھائی ونڈیندوں، رجسٹری آ ویسے۔ اللہ دے ولیاں کوں منݨ والا سبحان اللہ آکھے، باقیاں کوں چھٹی۔ سبحان اللہ۔ سٹیج والے تاں مزید اچی آکھن نا سبحان اللہ۔ او جیڑھے ویلے ڳئے نا چوتھی دکان تے، حلوائی کھڑا، حلوائی آکھے جی، آکھے مٹھائی ݙے، آکھے کیڑھی، آکھے برفی۔ اوں برفی چاتی ہے، کاغذ چاتے، برفی ہوندے اتے رکھی ہے، چار ٹکڑے، ٹکڑے چاتے او سدھا آ ڳئے حضرت خواجہ نظام الدین محبوب الہی کنے۔ او آکھیا سئیں اے گھنو برفی، مٹھائی، ختم ݙیو تے رجسٹری ݙیو۔ آپ نے چار ٹکڑے برفی دے چاتن، او جیڑھا کاغذ آ اوں کوں ݙے تے آکھے نے، ونڄ وے، تیری رجسٹری آ ڳئی ہے۔ ڳل سمجھ آئی کہ کوئی نہیں؟ سبحان اللہ۔ ونڄ، تیری رجسٹری اے آ ڳئی۔ میرے دوستو، اے مقام کتھوں ملدے؟ اے مرتبے کتھوں ملدن؟ اوئے اماں دے پیٹ اچ 15 سپارے دا حافظ بݨ تے جیڑھا نکلدے۔ میرے دوستو، اللہ کنوں دعا ہے، اللہ کریم تہاݙی میݙی حاضری اپݨی بلند بارگاہ اچ قبول فرماوے۔ اڄ دا ایہو سبق یاد رکھائے، اماں تے ابا ورگا کوئی کائنی۔ اے اللہ دی خاص نعمتاں ہن۔ ٻڈھڑے ابے دا لازمی خیال کرو، لازمی خیال کرو، اماں دا لازمی خیال کرو۔ میرا بختا، ہر شے، ہر شے ختم کر ݙے، اماں ابے دی عزت کوں ختم نہ کریں۔ بس اے میری ڳالھ یاد رکھیں۔ اللہ کنوں دعا ہے، اللہ قبول فرماوے۔ فقیراں آئے صدا کر چلے، میاں خوش رہو ہم دعا کر چلے۔ وآخر دعوانا أن الحمد للہ۔